أصحابك يا نور الله. اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب تاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم، اسمه مڪتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم، سيد العرب والعجم، جسمه مقدس محترم مطهرا منورا في البيت والحرم، شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشمس في الامم صاحب الجود والڪرم، والله عاصمه وجبريل خادمه والبراق مرڪبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوب والمطلوب مقصود والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين انيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين موب الفقراء والغرباء والمساكين سيد ثقلين نبي الحرمين امام القبلتين وصلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين. آمين. مولانا ومولى الثقلين ابي القاسم محمد ابن عبدالله، آقا نور، آقا نور من نور الله، يا ايها المشتاقون بنور جماله، بلغ العلا بڪماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه واله واصحابه وسلموا تسليما. اللهم آمين. پاڻ ئي عيد موت، سبحان الله. پاڻ ئي عيد موت، ڪجهه آئون به اڳ ڀري ٿيان، متان چوي مخان بلوچ هن ڪمينيءَ مان ڪي نه ٿيو. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب جل جلاله، او منهنجا مولا، جيڪا به هتي صلوات پڙهي سي هن لک صلوات جو ثواب، ذڪر جو ثواب، ڪل شريفن جو ثواب، درود و تاج جو ثواب، اڄوڪي خير ۽ نياز جو ثواب، نعت خواني جو ثواب، بارگاह رسالت ۾ تاجدار مدينه صلي الله عليه واله وسلم جي پاڪ ذات بابرڪات کي هديتن تحفتن پيش ڪيوسي. آمين. محبوب جي نوري هٿارون ڏاڏو آدم ڏاڏي حوا کان وٺي امام زمانه مولا مهدي عليه السلام تائين ڪل نبين کي، نبين جي والدين ڪريمين کي، سچن اصحابن سڳورن کي ۽ محبوب جي ازواجن مومنن جي امڙين کي، محبوب جي نوري نياڻين کي، عشره مبشره اصحابن کي، 70 صحابه جنگ احد ۾ امير حمزه سائين سان شهيد ٿيا انهن کي، 12 امام 14 معصومن کي ۽ ڪربلا جي 72 مظلوم شهيدن کي پيش ڪيوسي. آمين. منهنجي امام سجاد مولا زين العابدين سرڪار کي پيش ڪيوسي. ڪائنات جي بهادر ۽ مظلوم بي بي اما زينب سلام الله عليه کي پيش ڪيوسي. خواجه خضر عليه السلام جي ابي اما کي پيش ڪيوسي. داتا غوث اعظم دستگير کي پيش ڪيوسي. قلندر شهباز ڀٽائي سرڪار سچل سائين سردار روضي ڌڻي بادشاهه سردار ڏاڏي آدم ڪوٽي مان مهدي عليه السلام تائين محبوب جي سڀني عاشقن کي، ولين کي، قطبن کي، شهيدن کي، ابدالن کي، اوتادن کي، مستن کي، مجذوبن کي، سالڪن کي، قلندرن کي، عجيب علي فوجي ميتلو سائين کي، بابا محمد ڇٽل منگي سائين کي ۽ جيڪي به هن دعا ۾ ويٺا آهيون، اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا انهن جي روحن کي صلوات جو ثواب پيش ڪيوسي. مولا سڀني کي پياري آقا جو پاڙو ۽ ڪچهري نصيب فرما. او مولا، اڄوڪو شير علي ميتلو صاحب جو، ايڊووڪيٽ شفقت علي ميتلو صاحب جو، الله ڏني فقير بابا سائين جو، شفاعت علي سائين جو خير، اڄوڪو نيازي غلامي پنهنجي بارگاهه ۾ هي خير احد جبل جيڏو لکڻ قبول فرما. آمين. منهنجا ڪريم رب! توکي تنهنجي محبوب جو واسطو ٿي، اما فاطمة الزهراء جو واسطو ٿي، شير علي ميتلو سائين کي، سائين جي سڀن ڀائرن کي، بابي الله ڏنو ميتلو سائين کي، سائين جي ٻچڙن کي، شير علي سائين جي سڀني پٽن کي، وقار سائين کي صحت ۽ خضري حياتي عطا فرما. شفاعت علي سائين کي وڏو آفيسر بڻاء. او مولا شفاعت سائين جون ڀينرون، اسان جون ڀيڻيون ڊاڪٽرياڻيون ٿين. هنن جي سڀني جي دلين جون جيڪي به جائز تمنائون آهن، مولا نبي سائين جي صدقي اهي پوريون فرماء. او مولا هي گهر ۽ گهر وارا تنهنجي امان پناهه ۾ آهن، هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان ۽ هنن جي دشمنن کي نيست و نابود فرماء. هنن جي روزگارن ۾ ظاهري غيبي برڪتون گنج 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 عطا فرماء. اسان جي جماعت جي نگران بابا ارباب علي ميتلو سائين کي حاجي سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. محبت علي منگي رونق علي منگي سائين کي صحت عطا فرما. ڊاڪٽر رفاقت علي سولنگي سائين سائين جو گهر آباد ڪرن جي ابي امان کي ڀائرن کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. گلزار علي ڦلپوٽي سائين کي صحت عطا فرما. سائين الله يار ڦلپوٽي سائين کي بابي شان فقير سائين کي سائين داڙا وهڻ کان آيل عاشق سائين لطيف ڏنو ڪٽوهر سائين کي هن جي پٽن کي نياڻين امڙين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما او مولا جيڪي به بيمار آهن انهن کي شفا عطا فرما جيڪي بي اولاد آهن انهن کي اولاد عطا فرما جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرما هر ايمان واري مومن مسلمان جي گهر لک صلوات ٿئي. محمد مصطفيٰ جي صدقي منهنجي هي دعا قبول فرما. محبوب جي امت کي فرقي واريت کان بچاء. اسان جي سنڌ ڌرتي اسان جي ملڪ پاڪستان کي ملڪ وطن پاڪستان کي زميني آسماني آفتن کان پناهه ۽ نجات عطا فرما. اسان جي ملڪ جي پاڪ فوج کي پنهنجي حفظ ۽ هر موڙ تي عزت ۽ فتح عطا فرما. او مولا اسان دم دم ۾ چئون هر دم ۾ چئون جوانيء ۾ چئون پراڻو ٿيون چئون قيامت واري ڏينهن چئون ڪالي ڪملي والي آقا جو ديدار ڪري چئون. محمد رسول الله صلي الله عليه وسلم مديني واري سائين تي سلام پڙهو يا نبي.